دونك اليوم ان شاء الله غادي نقرا واحد الدرس تيهضر على نورمالمون على لي شارج وعلى على لي دونس بحال كتو ان ريزومي واحد ريزومي ديال هادشي اللي كنا كنقراو فهمتي هادشي اللي قرينا في الار دي ام واحد ريزومي مزيان شي حوايج لان ضروري خصكم تفهموهم المهم هنايا غادي نبداو باول حاجه تيقول هنا هاد الكور هذا باش بعدين بعدين بلي فونداسيون دو باتيمون شنو هما لي فونداسيون دو باتيمون les fondations de bâtiments ou les éléments porteurs de bâtiments. Yeah. Les semelles, les engrines, les chaînages, les soubassements, tout ce qu'il y a en fondation. Donc, à tant que tu me mets à des fonctions, règles d'exécution, différents types de fondations. C'est bien meilleur. Si tu m'as appris, nous allons dans le côté technique. C'est bon? Alors, deux heures. Tu vois qu'il y a fonction, transmettre au sol les charges de la construction. Donc, si les canqueraux, bien non, c'est pour transmettre, fonction, c'est-à-dire d'or, transmettre au sol les charges de la construction. Je connais les qui transmettent la cimetière. Il y a donc les éléments de fondation. D'accord? Donc, les éléments de fondation, il y a deux types d'éléments semelles. D'accord? On a deux types de semelles. On a les semelles isolées et on a les semelles filantes. Vous savez, les semelles isolées ou les semelles filantes. Et les semelles isolées ou les semelles filantes, on a parmi les ouvrages en fondation. La semelle isolée, je vous laisse la semelle isolée. Laissez-moi vous zoomer. Je vous laisse la semelle isolée. La semelle isolée. La semelle la flèche, une seule flèche. Non. Yak. Ou Hadi, l'Ihdaha, elle a une seule flèche. Je pense que la semelle isolée, c'est une charge forcée ou c'est une charge répartie. Je pense. Concentré. Voilà, concentré. Ou Hadi, l'Ihdaha, elle a une charge répartie. Voilà, tu vois, je fais moi. Donc, je sais pas, je ne sais pas, je ne sais pas, l'élément horizontal, je les charges d'yellow. Tu connais linéaire, paramètre linéaire. Tu vas d'abord être fixé ou tu fais moi, je n'ai pas les charges. C'est net bien meilleur de faire ça dans un mouhim. C'est un résumé de l'RDM. Et donc, je n'ai pas l'RDM. Je n'ai pas l'RDM parce que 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 je n'ai pas l'RDM. Bâtiment. Dar, Imara, Villa, tout ce qui est construction. Donc, on dit les charges réparties, tu comptes les éléments horizontaux. Chaque mètre linéaire, tu connais les charges à la fin de la chaîne. Par contre, tu prends des éléments verticaux, tu prends des charges à la chaîne, concentrées. Voilà. Donc, on dit les semelles isolées, les semelles filantes. Il y a la semelle continue. Alors, les charges de la construction, le poids propre. Les charges de la construction, le poids propre. Le poids propre, c'est un endroit là, ici, dire ça. Le poids propre, la toiture, la toiture, on a sem, il est la toiture, la toiture, les toits, après le huma stoha, ou le stoha, c'est bon. On dit aussi les murs, les planchers, dalat, les planchers, on a dalat, je vous dis que c'est bon, on a les planchers, on dit les cloisons, on a les murs, bien sûr, tu connais l'extérieur, les murs porteurs, on dit les cloisons, on a dit la séparation. Dit le revêtement, le lige ou le carrelage ou le marbre. Les mots que l'homme a de la mienne, les mots à deux que l'homme des autres termes comme il peut sauf à la toiture à dîner les macatas. Il peut sa forme à ta proche. Moi, les murs, planchis, cloisons, revêtements. C'est bon. À deux sont des poids propres. Voyons, dit donnant. Alors, la page 3. Alors, là, c'est beaucoup la charge de la construction. La charge, une charge, ou les charges de la construction. On dit là, le soubassement. Ça veut dire un soubassement. Le soubassement. Le soubassement, ou avec la fondation, il y a un soubassement. Le chaînage, mais avec le mur. Il y a un au bin d'Europe. L'Europe, il y a un soubassement. Les fondations, il y a une construction. بحال مثلا بحال هذه الدار هذه اللي شفتكم دابا من هذه الدار هذه لاحظ
الضرالي تكون ان سوباس معلاش لان عندها واحد الار بلس 1 كتحتاج واحد الفاسيون كبيره شو لي سومين ديالك كيفاش دايرين هنايا ها لي سومين ديالها هذا السوباسمون واحد لا بارتي الثانيه هذه كيدو ان سوباسمون بحال شي نهج صافي دونك هو لو سوباسمون ديالنا هاد المهم هاد السوباسمون قلنا استان شي نهج وفي حتى لي زونغرين هادو نقدروا نقولوا لي زونغرين كيتسمى سوباسمون نزيدو هنا تيقول بلانشي هنا لا شارج دو لا كونستركسيون هنايا بلانشي با دو ريتشوسي يعني هي لا دال دو فورم هي بلانشي با دو ريتشوسي هادي اول داله كدير عندنا هي هادي ابري هنا تنقولوا دابا لي زيرمون تيديرنا لا شارج يعني لا شارج بحال هكا عندنا لي بوطون نورمال لي ميغ لي بوطون زيدو هنا تيقولك عاوتاني لي بوتر لي لانتو لو بلانشي دو هوري شوسي هادو دابا مولرنا عليهم كاملين لاحظوا نعاودو بلانشي توازون انفيتمون هادو لا بوا بروبر يعني هما لي شارج بيرمانون رجعونا لو سوباسمون فونداسيون في لي شيناج لو بلانشي سوباسمون شيناج لونغرين ديالها من فوق من فوق منها كنحطو البلانشي كنديرو البلانشي الاولى هنا بالبلانشي اللي كنديرو يا اما تكون بالبلوكاج بلا غيسوناج اولا كنديرو التوفنا عاد تنديرو الحديد وتنكوليو عقلوا لهاد المساله من بعد هنايا عندي لي ميغ عندي لي بوطون لي ميغ بوطون داكوغ لي ميغ الدور ديالهم تيديرو ليا سيباراسيون اولا لي ميغ بورتور وعندي لي بوطون داكوغ نزيدو هنا قلنا لي بوتر لي لانتو لي بوتر تيكونو عندي بيان سور entre les smicho entre les poteaux ou les lampes tu connais fort strasbourg les planchers au rez-de-chaussée d'accord plancher au rez-de-chaussée soit tu connais un gros plancher soit tu connais en béton armé ou tu connais encore creux yani béton armé c'est le béton armature avec des barres des armatures ou les andy un plancher se compose des lèches d'une ou de les ordi ou poutrelles تري سودي و دال بريسيون دابا دا ريفيزيون بمايا هنا لا شارج دو لا كونستركسيون باقا حنا في نفس العنوان هنا تيقولك لي بوان بوان لي شنو لي بوان دو بوان نون بوان دو بوان نون دونك هنا لا شارج كوفيرتور لو كارلاج اي لي كلوسخف لي شارج داتاسيون هي الفرق وحنا خلنا كنا في لاشارج ديك مانو هنا غندخلو في لاشارج ديك سبلاتيون ديك سبلاتيون الموتيليه موبيليه الموبيليه بيدي في هاد لافوطو هاد الفوطو هادي كيبين لك هنا فراش ها هو مواتش مزيان الوغ من بعد هبطنا عاوتاني قال لك تو سكو كونتيان اون ميزون اون اوزين اون تروبو مي كنقولو لا اون ميزون بيان سور بور لابيتاسيون مي كنقولو اون اوزين سيتادير بور لاندستري يعني مصنع ولا مصنع في شي حاجه ملي تنقولو انتروبو سي بحال كوم ان ديبو انتروبو كوم ان ديبو انتروبو مثلا نقول لك مثلا مرجان عندو ان انتروباج لان مرجان فاش يكوموندي سلعه ماشي سلعه كلها كاينه في المغرب داكوغ سلعه عندو سلعه المغرب عندو سلعه تركيا عندو سلعه امريكان عندو سلعه ديال فرنسا عندو اش كيدير كيمشي يجيب لا مارشانديز اللي غاتكفي مثلا بوندو واحد 3 شهور ولا 4 ولكن ما يمكنش يفرقها على لي سيرفاس اش كيدير كيمشي تيكري ان اونتروبو في كازا تيكون قريب للبورت ولا شي اونتروبو في طنجة ولا شي اونتروبو في وجدة ولا اونتروبو في حسيمة ولا في اكادير هذاك الاونتروبو تيجي ليه السلعة بالباطوات وكيتخباو فيه كيكومونديو السلعة هذيك السلعة كيخباوها في الاونتروبو يعني الاونتروبو بحال كوم ان ديبو ومرجان تيكوموندي السلعة ديالو من الاونتروبو ما تيكومونديش السلعة ديالو من فرنسا داكوغ حيت كان عندو مشكل تيبقى كوموندي السلعه من فرنسا وتوقعوا له مشاكل وهاد دونك دارو ولا تيشريو السلعه وتيحطوها في هذاك لونتروبو صافي هذا هو لو مود ديالو وهاد لي زونتروبو لي زوزين بيان سور تيكونوا
بالاندستري يعني ماشي الاندستري تسمى لي شاربونت ميتاليك ولا كتسمى اش كتسمى عطوني شي سميه لا كونستركسيون ميتاليك لا كونستركسيون ميتاليك صافي نزيدو هنا تيقول لك هنا لي شارج كليماتيك لي شارج كليماتيك سي لو نيج ثلج عندي لو فون داكور وعندي لي شارج كليماتيك عندي لو فون وعندي هنايا سولي لي تروبيك اين تورن كونفالي دونك هنا كيهضروا على لو سيكلون كي سوليف لي كونستركسيون هنا كيهضروا على دوك الريح ولا دوك العواصف داكور اللي كيريبوا ليا الدور بحال الميريكان ديما تيوقع عند هادشي في هايتي وكذا دونك تيوقع عندهم هاد الكوارث الطبيعيه دونك حتى هما تنديروا ليهم تنديروا ليهم واحد تندخلوهم في ليتود ديال لي شارج اللي تسماو لي شارج كليماتيك داكور نزيدو هنايا تيقول لك تو سو بي سور لو سول دونك هنا تيقول لك واحد الرمز تيقول لك هنا واحد الرمز داكور هنا عندي واحد الرمز تيبين لك هذا الفلاش هذا روج تيبين لك بان لي شارج تيتابليكاو على لي بوطون ابخي تيابطون فيغ لو سول داكور تيعطيك ان هذه هي ليتود اللي عندنا حنا هي الدراسه انني نحط واحد لي زيليمون وفي الاخر نعرف ان لي شارج ديالي خصهم يابطون فيغ لو با الوغ نزيدو هنايا ليتوديتي دي سومين يعني كيفاش كنستعملوا هاد لا سيمين هنا سي اون ابوي لي مور ديريكتومون سور لو سول نجي ليش دينا هاد لو مور هاد لو مور هذا بنينا لو مور حطينا ديريكتومون فوق لو سول شوف لو سول شوف عليه شوف كي تيهبط يعني كي تعوج ديال لو سول تراب تيهبط دونك هنايا ال هنايا ال ريسك دو سو برودوير سو كي كونستاتي ياك اون ابوي لا بلانش لا بلانش sur le pain de mousse qui est à votre disposition. Il se fonce facilement. Donc, je ne sais pas. Donc, même que je mette un mur ou un poteau directement sur le sol. D'accord? Je ne fais pas le choix. Il se fonce, il est trop lié à l'arbre. Zid. L'utilité de la semelle. Donc, avec la semelle, avec la semelle, il y a le mur, il y a le ولكن ضروري درنا لي واحد الحاجه هنا هذا لو سول هذا لي بالفير سي لو سول ولا سومين ديالي هي هاد لي ليمون هاد لي ليمون دونك هنايا كون اون انتركان يعني درنا واحد لانتركان يعني درنا اونتر ما بين هاد لو ميو ولا البوطون و لو سول هنايا بلونشي دو بوا بلاستي اوريزونتال هنا تيديروا هنا داروا غير واحد بحال كي داروا البوا يعني واحد التجربه داروا لو بوا هنايا لا بلونش هنايا ne se fonce pas يعني ملي درنا ديك لا بلونش هنا خشبه هنايا ما دخلاتش دونك حطينا عليها واحد ليليمون فيرتيكال ولكن il se fonce pas علاش لان درنا واحد ليليمون تحت من هاد ليليمون فيرتيكال دونك حنا لقينا لا سوليسيون دونك هنا on a besoin de créer des semelles تحت هادوك لي بوطو ولا لي مور ها هو عرفتي انا لو رول دي سيمين ها هو تيوريك لا سيمين ها هي دونك عندي لو بوطو اللي كيما حطينا ديريكتومون هو شي تعاود شرح هي سي اون بوطا ديريكتومون لو باتيمون سور لو سول اي فا سو فونس شتي ملي كتهبط ليا الباتيمون وكدير ليا هنايا هاد الفينومين هادي ديال سو فونس ولا وقع لي انتاسمون هنا بحال انتاسمون سي تادير هذيك الدار كامله غتشقق ليا وغادي طيح تقدر تفونسي ليا واحد الجهه واحد الجهه تكون لو سول مثلا لو سول فواحد الجهه صحيح واحد لو سول ضعيف سي با اوموجين غادي تكالي على داك الجهه اللي سميتو وغادي تميل وغادي طيح C'est bon? Donc, le rôle d'une semaine. Zido. Zido, Maya. Le rôle d'une semaine. Je suis quelqu'un. Je suis la semaine. La semaine, il y a des semaines. Ou alors, on dit le poteau. On dit un triangle de halaka. Un trapèze. Le trapèze, tu vois comment les charges qui vont se faire en l'air. Là, il y a la photo. C'est que la semaine sert. La semaine sert à. Partir la charge sur le sol. Donc, les charges d'Yeli servent, et les charges vers le sol. Je ne vois pas d'ordre de la semaine. Il y a des charges concentrées, et là, je vais les charges concentrées. Je vais la semaine, je vais les charges de la semaine, et je vais les défissurations graves. D'accord? Donc, la semaine, c'est la réponse. Je vais leur dire la semaine. La semaine sert à répartir les charges sur le sol. Ça fait une question. Des questions, des questions ou des réponses. Tu peux m'aider à faire un mot chambon. Dis donc.
La règle d'exécution, éteindre le bon sens, c'est donc la première, éteindre le bon sens. Ça veut dire éteindre le bon sens. Alors, nous avons dit que nous avons un tourage sur le sol. Le bon sens, c'est-à-dire que le sol est immense. Compacté ou la très compacté, il y a imma, avec le sol, il y a une roche ou la matière les très dure, les gars, les charges, d'accord? Sinon, le chassin, nous disons, nous avons fait le bon sens, d'accord? Donc, si on prend, si on prend, ou si on a des laboratoires, on a des analyses comme ça pour chercher le bon sens. Donc, numéro 2, le bon sens, le bon sens, c'est sigma de sol, sub bar, supérieur du sigma calculé. Et les charges les rapines, c'est qu'on nous sera la contrainte de le sens. Monsieur numéro 2. 2. Rendre l'appui du bâtiment homogène. Rendre l'appui du bâtiment homogène. Ça veut dire, le bâtiment, les appuis du bâtiment sont homogènes. Il y a le terrain, c'est qu'on est homogène. Ça veut dire homogène. Il y a le terrain, on a une question qui est en train de se وخنا نشرحوها من بعد المهم ثبت اوموجين يعني بارفوا كنحفر واحد التيران مي داك لو تيران كنلقى النص ديالو تراب والنص ديالو روش لارجيل او روش وديك ستريكتور غتحط فوق لارجيل او روش شنو هو المشكل يكون عندي واحد الجهه كتهبط كتحرك شنو هي هي جهه لارجيل لارجيل عنده واحد دابا الى نورمالمون نجي ان شاء الله ولا نحاول نقراو واحد لا بارتي ديال الميكانيك الصوت نحاول نقراو شي على الوصل نعرفوا شنو هو لارجيل شنو هو لو ليمون نعرفوا اللي تيب ديال الوصل ونعرفوا شنو هما الايجابيات والسلبيات ديالهم دونك لو سول تيهبط لو سول تيهبط دونك روندر لابي دو باتيمون اوموجين قادو يعني داك ما نحيد التراب وندير الحجار ولا ندير شي حاجه ونقاد هذاك لو سول mettre hors gel, mettre hors gel, yani, le gel, c'est-à-dire hors gel, maintenant le bâtiment d'ici, chez Blasé, il prend le gel, c'est-à-dire mettre hors gel, le gel ou tilge, mais trop chez lui, tilge, maintenant, il a commencé à venir chez Haja, les éléments du béton armé, yani, tilge, quand il est sorti le ma, c'est-à-dire tilge, c'est-à-dire le ma, j'ai voulu le gel, c'est signifie que ou le ma, il trop lui a الفيسيور ديال سميتو وصل ليا الحديد ولا وصل ليا الحديد غادي غادي يتصدى ليا الحديد وغيوقع ليا مشكل امبيشي لي ذا فيلمون ها وعندي عاوتاني ميثودولوجي واخا نزيدو الاوت حنا شارحين هنا سيت ريغل ان اتاندر لو بون سون تيقول لك هنا سيت ريغل اي فالابل بور لا بليبار دي كونستركسيون انديفيدويل كي اون با fait l'objet d'études de sol. Donc, ça se n'a l'étude de sol. L'étude de sol. Le sol. Cependant, la décision qu'on est au bon sol est prise par le chef de l'entreprise sans représentant sur le chantier. Il y a ni chasna, le chef de l'entreprise, Naslim Kilfin, باش نفيكسيو لو بون سول فين جا نورمالمون هنا تيتكلفوا به الناس لابوغاتوار يعني هنا تيقول لك فين تخدم حاجه ما تحملش مسؤوليه كيلكو فوا ميم كيلكو فوا ميم ال ابارتيان ا ان كونترولور سور لو شانتيي ديسيدي سيلون سيلون اون او بون سول او سي لا بروفوندور اي سوفيزونت Donc, il y a un responsable, ou le contrôleur, qui est le laboratoire, pour décider les contrôles, ou qui a un prélèvement, il y a un échantillon, ou qui est le laboratoire, ou qui a l'étude, le sol, ou qui a dit que le sol est adapté à la construction. C'est bon, il y a un le bon sens. Il y a une structure, mais je ne sais pas. Il y a un terrain, ou un terrain. Un terrain de foot, tu télécharges Gdesh, tu télécharges Had. Mais si on a les conditions, il y a le bâtiment, les R+2, les R+3, les R+6. Donc, si on a un peu de télécharge, on a un peu de télécharge. Il n'y a aucun cas d'ouvrier d'ici, il y a seul, il y a quelqu'un d'ouvrier d'ici seul, et doit prévenir
des anomalies, il la constate. Il y a une hénèse qui veut que les ouvriers ne marchent pas d'ici des bouches d'eau. Donc, les ouvriers, les femmes, mais d'ici des salles, ils ne savent pas ce qu'il faut. Ils ne savent pas ce atteindre le bon sol, les anomalies. Atteindre le bon sol, les anomalies. Non, les anomalies. Il y a une chose qui est même bien. Le sol mou, il y a une mouche qui gère le sol dur. D'accord. Il y a une canne dure, ok. Au niveau de l'âge finit, on dit, mais chacun dit qu'on dit le sol dur. Si on a dit le sol, mais qu'on dit le sol dur, c'est qu'on a dit que c'est une gibelée des engins, dialogue, qui va se faire en sorte qu'on a une difficulté. Il y a une autre chose qui est en train de faire, c'est que le terrain est le rocheux. Villa, c'est de la cabine, et nous, villa, je mène une villa, le terrain est le cabine pour se faire. Il y a une autre chose pendant que j'ai amené, c'est une autre chose qui est le problème. Il y a une la dureté humaine. Numéro 3, présence du point dur tel que les roches. Donc, il y a la présence des points durs tels que les roches. Découverte des débris végétaux ou les gravats, venus d'eau, etc. Donc, il y a des problèmes. Il y a des problèmes. Il y a des végétaux. Il y a des chjars ou les racines, les points d'eau, yani, qui connaissent les points durs de roche, yani, je blesse, pas fin, bzef, ma kadash, on a raison. Donc, tu connais les adoma, les anomalies de le bon sol. Donc, là, parce que le patient compte, on a le bon sol. D'accord? Alors, on a rendre les appuis de bâtiment homogènes. Donc, c'est rendre les appuis de bâtiment homogènes. Donc, c'est rendre les appuis de bâtiment homogènes. Il est génial, j'ai dit, mais il y en a. Ça veut dire rendre la décalage. Il y a le bâtiment, il y a une roche, il y a la partie, non, c'est la moitié roche ou la moitié. Ça veut dire, il y a un laboratoire, il y a un laboratoire. Tu dis, tu as un forage, ou tu dis, un sondage. Mais qui dit le sondage d'hier, qui est un roche. Mais qui dit d'hier, qui est un roche. Je dis deux sondages, il y a plusieurs sondages. Il y a un. Le moment où il est là, il y a l'argile. Une structure est en train de se faire. Donc, il y a un libéré de chute. Il y a un petit ou le libéré de contrôle. Il y a un peu de droit de stimuler pour aller à l'année. Je vais aller à l'année. Je vais aller à l'année. Je vais aller à l'année. نوقع هنا وقعت عندي اون ملي غنحط فوق من هاد الثقل غتهبط يعني ماشي غتهبط بعد 10 متر ولا تقدر تهبط غير ب 5 سنتيم هنا هذا يتهرسي البيطون وقلت لكم انا البيطون شنو هو شنو هو لو بيطون شنو هو الضعف ديالو سي تراكسيون اولا سي زايم هنا شنو عندي عندي سيتير ديال الفونداسيون ديال لو ميو غيعطيني شكل الشقه قداش سي بون دونك خاصني شنو هو دوا غوند هاد الفونداسيون اوموجين شوفوا كيفاش غندير الضوء شنو درنا هنا هنايا غومبليساج اون غرو بيت هنا الغرو بيت تنشوني شدو هذاك لابارتي دو لارجين حيدوها كامله وشنو داروا داروا ان غرو بيت قبل ما يبداو قبل ما يبداو ستركتور ديالهم قادوا هاد يعني ردوها بحال روش Remplissage, ce remplissage a pour but de transmettre la charge du bâtiment sur le terrain le plus dur et le roche cas ici. Donc, on doit la partie dure ou elle est dure. Donc, le bâtiment est là. C'est bon? Voilà. Zido. Rendre les appuis de bâtiment naturel, à l'état naturel. D'accord? شنو درنا هنا شوفنا ما بين لو تيرا ناتشوريل وما بين لا سيميل درنا لو بيتون بروبروتي كلكم كتعرفوا لو بيتون بروبروتي دونك ملي درنا لو بيتون بروبروتي شنو ردينا شنو درنا اولا سيبارينا لو تيرا ناتشوريل من البيتون ارمي ثانيا ردينا لو هوموجين ثالثا لو سول تولي بروبر رابعا تيسهل عليا التراساج خامسا لسانكيام ايطا يعني اللو اللي تيكون عندي هنا في البيتون ارمي ما كيجروش ليا هاد لو تيران سي بون واخا
دابا هادشي علاش كنديروا لو بيتون بروبرتي كلكم قريتوه عارفين شنو هو لو بيتون بروبرتي شوف لو سول كيفاش يكون وفعلا ملي كنعطوا الفونداسيون ما كتكونش مقاده تكون بحال هكا دي غرادي ديال لا سونيل ولا الو هنايا تيقول لك هنا غوندغ لي زابي الباتيمون اوموجين هنا كون لي فونداسيون سون كروزي افيك اون بيل هيدروليك نو حيت ملي كنحفروا بهاد لي بيل هيدروليك هادي كتسمى غودي هادي غودي والبيل هيدروليك هي اللي كتكون مور جي بي سي جي بي اس جي GCB, c'est quand les fondations sont creusées, mais comme dans le front, avec une pelle hydraulique, les dents, qui se mettent des dents, du snen, le body qui se met au snen, le body est du snen, il y a du snen, la photo, en moitié, ben, comme là, on met les dents, donc les dents, je suis dit, qui atteignent les dents, deux doigts, de goudé, les dents de goudé qui sont goudées, déstabilisent le terrain. Donc le terrain, tu voulais en dire, il faut tout le temps. Il faut nettoyer le fond de la fuite afin de faire porter la semelle sur le terrain solide. Donc c'est une fait, on délai le béton propre pour mettre le fond de la donc, dans le nettoyage, après, dans le remplacement, d'ailleurs, le gros béton et ou là le béton propreté. Libre étude d'air, ne dépend à la réception. Alors, on a dit qu'il y a un mètre. Cette règle, هذاك الشيء ما كنهتموش بزاف مي عندنا مثلا في لوروب اولا في روسيا اولا هذوك ديما عندهم الثلج عندهم ديما تقريبا عندهم الثلج من شهر 9 حتى شهر 3 ولا شهر 4 يعني كيكون عندهم واحد لابارتي في العام خاصك واحد 9 موا ولا كل الثلج دونك هذيك لا كونستركسيون خاصني نتعامل مع الثلج هذا هو اللي بيقول لك هنا لو كونتوني ها هو لو كونتوني دون لو سول اون غالون اون جولون اون جولون هذا داك لو كونتوني دون لو سول en gelant, yani qui jimmed, yani tra le mal qui commence sol qui augmente le volume de déstabiliser de sol. Ce yani nقدر نجي نبني فوق واحد construction هنايا, une construction قال le sol ديالي il est dur, ولكن هذاك اللي غادي تدخل الحال غادي يدوب الماء هذاك الثلج le gel وغادي التراب غادي يتفرتت فهمتي وغادي تهبط ليا الدار ليا الدار دونك خاصني نمتر او جي يعني ما نخدمش الوقت اللي يكون شي حاجه جيل نحيد لو جيل ندير بحساب بان كاين لو جيل او لا نكروزي نحيدو بور ايفيتي سو بروبليم نو دوفو ابليكي لي ريغل دو كي دون دي بروفوندور مينيمال دو فونداسيون سيت بروفوندور مينيمال اي سوبوزي اتر اور اتاندر دو فروا دونك هنا تيقول لك هنايا Pour éviter le problème, nous devons appliquer les règles de, qui donnent des profondeurs minimales. Les règles, je cherche sur une profondeur minimale. Là, tout le monde avec ce bassement. Les années de l'eau. Là, tout le monde avec ce bassement. بحال واحد ليمون بحال ان كو واخا الى تهبطات الى نشفت الارض وكان لو جيل تهبط كامله او يطلع كامله صافي هنايا تيقول لك هنا دون سيغتان بي فخوا سيبيريا سيبيري الاسكا هادو كاملين كاينين في لو نور ديال دوك لي بول ديال الكره الارضيه الاسكا وسيبيريا هنايا لو سو سول اي جولي اون بيرمانونس يعني نشوف الصور الجولي ديما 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 مجمد سو كي ابيلي بيرما فروست يعني سميتها بيرما فروست الفروست هي مثلج بيرما فروست دونك تيبعثك هنا واحد المعلومه ان دوك البلايص ديما عندهم مثلج الارض الوغ ديفينيغ لي زا فيلمون دون لي بي تروبيكال نخليها دابا من هادشي لا ميثودولوجي لا رياليزاسيون دي فونداسيون اوبيت à des règles qui sont tous les types de construction sur une méthode se préparer s'informer remplacer ta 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 dit
se préparer. D'abord, il s'agit d'avoir les cibles du travail d'exécution. Donc, par exemple, la fonction de bouton, s'informer, charge de plan, demander, remplissage des matériels, des matériaux d'outillage, livrer des pelles, le terrain, l'exécution. Donc, il y a un peu de temps. La méthodologie, une méthodologie, une méthodologie. Il y a un terrassement, un terrassé, l'engin de terrassement. Bien sûr, c'est un terrain, tout ce qu'il y a en blanc, c'est traçage. Il y a deux piquets, ou tu creuses la semelle, je ne sais pas, ou la fuite. C'est bon? كاين شي مشكل في الواي فاي. المهم حاول تبعوا معايا عاد شي يتسجل، راه كاين شي مشكل قبيله ما بان ليا ملي دخلنا والصوت يمشي وتيجي. المهم انا راه تنشرح وانتم تبعوا معايا. المهم تبعوا معايا من دونك نتواياج دو فون دو في بيان سو تيكون ان نتواياج خصنا نتراسيو. بالنسبه لهنايا تيبين لك واحد لي بيكي، هنا تيبين لك انا لي بيكي سي تادير لو بيتون بروبرتي شحال خصو يعمار اولا لا سومال كنديرو دي بيكي العبار. انت تيقول لك لو بيتون بروبرتي فيه 10 بيكي واش نعبر 10 سنتيم كانت اولا كان عندي واحد لا سومال فيها 50 سنتيم ندير واحد بيكي في 1 متر كي صافي تنحبس سي بون. هنايا هنا راه تيبان باننا كنديروا الكولاج، عندي امالاكسور لو كولاج دو كولي لو غو بيتون ان سي بون. هادي كتسمى لا كاميو اتوبي ولا مالاكسور. هادي راه اما كتجيب البيتون من لا سونترال بيتون، انتم لاحظوا معايا، اما كتجيب البيتون ديالها من لوزين. Donc, c'est le béton prêt à l'emploi. Le béton prêt à l'emploi. Arfino, maintenant, BFC, le béton fabriqué au chantier. Où est-ce que le béton est fabriqué au chantier? Ou est-ce qu'il y a la centrale? Il y a la centrale à béton, il y a une déplacée à Tarek. Il y a une fondation, il y a une fondation, l'exécuté de travail, il y a une fondation, il y a le ferraillage d'Iela. D'accord, le ferraillage d'Iela. Et si je vais vous dire, je vais vous calculer le ferraillage. شحال خصنا من برا وشحال هادي نديرو ليتود، لان داكشي اللي قرينا ديال لي شارج غيساعدنا باش نلقاو لي ديمونسيونمون ديال لي سومال وديمونسيونمون ديال الفيراياج. داكوغ، هنايا هاد لا فوتو تتبين ليا كتبين ليا الفيراياج ديال لا سومال تيكون بحال شي كرياج، وهنا تيكون عندي هنا دي غوتوغ اولا كروشيات. داكوغ، وهادشي هذا ان شاء الله غنقراو العام الجاي. داكوغ، هنايا عندي بوكوا نيفلي سوليني تيقول لك هنايا لو نيفلومون سي تادي نيفلي سي تادي كيفاش كنقاد نيفلي هاد لو مو نيفلي نيفلي يعني كنقاد لا سوبرفيسي ديال البيتون. داكوغ، هنايا هاد دو بيرسون واحد تيكولي والاخر تينيفلي. داكوغ، تي نيفلي يعني تيقاد كولاج اي كولي اي فيبري ابخي تيديرو الفيبرور والفيبرور تا هو تيحيد ليا لي بول داغ و البيتون ديالي كيتكولا مقاد ما تيبقاوش عندي لو في لي فيد. نزيدو هنايا تيقولك هنا بوركوا نيفلي سوانيزمون لو نيفو زيرو دو باتيمون اي سيتيي ا اون اوتور بيان بريسيزي باغ رابور او سون ناتوريل.
C'est bon. Alors, هنايا كي بيقول لك هنا كوم باش ناخذ واحد نحطيكم لابسونس. C'est bon, c'est bon. Alors, حاول تبع معايا راه الصوت يمكن تيمشي ما كيتسمعش مزيان. كاين شي مشكل في كونيكسيون ولكن راه كيتسجل هادشي. Donc pourquoi niveler نشوفنا هنا. Alors, pourquoi niveler soigneusement ? Le niveau 0 du bâtiment est situé à une hauteur bien précise par rapport au sol naturel. Donc, le niveau 0, parce qu'on a la structure, on a la structure qui est le niveau. Je n'ai pas le niveau. On a le niveau 0-0. هذا هو نيفو 0 0 الى هبط الى كنت هنا هذا هو الزيرو وهبط لهنا راه عندي الموان تندخل في الموان موان 15 موان 25 اذا طلعت تولي عندي بوزيتيف هنا كتولي مثلا جوج 67 او لا هنا تيعطيو دونك عندنا لي نيفو هنايا تيقول لك هنايا بارابور او سون ناتوريل لا روت او ليفاكياسيون دي كاناليزاسيون داكور هنايا سوف لي باتيمون نو دوا با ديباسي اون سيغتان اوتور لي غو غوتيي او لا او فيتاج الفو دون كالكولي هنا شي بيقول لك هنايا تيقول لك سوف لي باتيمون نو دوا با ديباسي اون سيغتان اوتور ا غوتيير يعني ملي كيكونوش عندي لي باتيمون عاليين بزاف ضروري ندير لهم لي غوتيير قطارات سي بون بحال دابا ستركتور هادي ما عالياش دونك خصني ندير لهم قطارات باش الماء يطيح ليا il faut donc calculer. هنايا لاحظوا معايا هنا تيهضر لكم هنا كالكولي لا هوتور دو لا فونداسيون بارابور او زيرو هنايا هذا هو لو نيفو 0 0 هذا تيهضروا على لي نيفو النيفو 0 0 هنايا غوفيتمون هنايا شاب ايزولون عندك 14 سنتيمتر هاد لا بارتي اللي بالصفر فيها في ليبيسور ديالها 14 سنتيمتر دالاج بيتون هاد دالاج لو بيتون عندي 10 سنتيمتر هنايا تيقول لك هنايا دو رون دو بار بار بين 24 دونك عندي هنا اون بارتي ديال 24 سنتيمتر من بعد ليبيسور دو لا سيمين هاد لا بارتي هادي هو دو رونج هنايا ليبيسور دو لا سيمين هي 20 سنتيمتر هاد لا بارتي هادي دونك الا جمعنا هاد البروفوندور بارابور زيرو عندي 20 بلس 24 بلس 10 بلس 14 عطاتني 68 دونك هاد 68 سي نيجاتيف نورمالمون سي موان 68 علاش لان هذا سي لو نيفو 0 سي بون حاولوا تبعوا معايا هادشي غتفهموا هادشي تحتاجوه من بعد ولكن غير تبعوا معايا الدرس هذا راه حيت فيه شي معلومات الوغ هنايا عاوتاني تيقول لك لاحظوا معايا كالكولي لا هوتور دو فونداسيون بارابور او زيرو دونك عندي هنا موان 0 0 هنا عندي بلوس او موان ولكن هنا ملي جينا هبطنا لهاد لابارتي لقينا ان عندي موان 25 علاش لان تو سكي قلت لكم الا كنت غادي في اتجاه لو سون تكون نيجاتيف الا كنت طالع تكون دونك هنايا هاد لا هوتور من لهنا لهنا كيفاش لقيناها قال لك هنايا حيت عندنا من لهنا لهنا عندي 68 سنتيمتر نقصنا منها 25 بقات لي 43 هذا هو باش تيقول لك هنايا كالكولي لا هوتور دو لا فونداسيون بارابور او زيرو او لا المهم هادي هادو هاد الشيء نحتاجو ان شاء الله في الميتري داكوغ لي فونداسيون زيدو 40 هادي سو في بار بور لي ريجيون او سي لي ميزون كون دو كونستروير كاغ هادي هنا تهضرك على هاد لا فالور مينيموم 17 هنايا تراسي ديبلاسي لي زاسي ميتر اتون هادو كيتسماو لي زاتونت هادو لي زاسي اون اتونت هادو الى شفنا دي زاسي اون اتونت في هاد لا فوتو هادو هاد لي زاسي اون اتونت شي يوريو لينا هادو شي يوريو لنا دي زاسي هادو بحال بينا بني واحد الفوال الفوال هادي اون سيمين هادي بيان سور غتكون اون سيمين فيلونت وهاد لي زاسي اون اتونت يتسناو واحد الحديد ان كرياج اللي غادي تكون معاهم باش يعطينا ان فوا هادو كيتسماو لي زاتون نقولو عليهم الوغ هنايا عندي اون سيمين فيلونت سيمين فيلونت هادي اللي في الجنب ها هي اللي كنا شفنا دابا وعندي لا سيمين ايزولي لا سيمين فيلونت بيان سور راه خارجين منها لي زاتونت كيتسناو الفوا لا نحطو فوق منهم هنا اون سيمين فيلونت بيان سور كتسنى
واحد البوطون ان بوطون هنا كتسنى هنا يتحصل لنا ان بوطون سي بون نزيدو ها هما لا سيميل فيلونت لا سيميل فيلونت هذيك اللي كانت تما تحط فوق منا ان فوال ها هو سيميل فيلونت هنايا هنايا سو ان مور فوال ولا مور وهنا اون سيميل ايزولي سو ان بوطون هنايا داكوغ هما تيوريك اون سيميل هنا عندي ان بوطون هو وعندي هنا ان بوطون ها هو سويلا سي بون دونك هادشي اللي عرفنا باش نحكو لنا هنايا الا شفنا في هاد لا فوطو هادي عندنا دي بوطون سيركولير دي بوطون سيركولير بيان سور كنديرو كوفراج ميتاليك هذا سان كوفراج ميتاليك وكنديرو لي باغ ديالنا و سان كولي سي بون و شوف عندنا هنايا الفيبرو ها لي زاماتور ديالهم كيفاش كنهزوهم باش يدخلو هنا لي زاماتور تيتهزو بلاكزو هذا الشكل هذا دونك تيكون تنصايبو لي زاماتور ديالنا وكيتخشاو هذاك الاخر هذاك الكوفراج ميتاليك ها هما هنا راه لي كولي هنا حنا كوليناهم هنايا هاد لابارتي ها هما و تيعطيونا هادو هادي يمكن شفناهم في وقيلا شفناهم في ديك الشونتي فاش مشينا فيزيت شونتي شفنا هادشي هذا هنا بيان سور عندي واحد في اون ترونشي سي بون دونك هنايا دون سارتان كا اون بو با ايتاندغ لو بون سول دو فاسون ايكونوميك اون اوتيليز on met quelquefois le bâtiment sur le sol dur. Donc, il y a une qui se met des pontons, il y a une qui des appuis, qui a le mauvais sol, ou la charge bizarre, qui a des appuis, qui se met à le bâtiment. C'est bon? Alors, هنا يشي وركنا تورينا واحد الفونداسيون بيان سور لي فونداسيون هادي يقول كنا لي ديفيرون سورت دو فونداسيون فونداسيون بروفوند هنايا لي بوي لي بوي هادو كيتسموا دي بوي لي بوي سونتري ريسامبلون او بيو داكور هنايا سوف il سامبو beaucoup moins profond est réalisé par des entreprises non spécialisées. Donc les poutres n'ayant sur les pieux, mais on a tabouré en poutre, on a tabouré en déchirant, on a des bangrines. N'ayant sur les pieux et les sont appelés les bangrines. Les poutres, on a gamin sur les bangrines, je les comprends. Les poutres sur les pieux, des bangrines, on a des déchirants. C'est bon. Donc, je vais me dire qu'on a une fondation. Je vais me dire qu'on a une fondation, je vais me dire les poutres. Et pour séparer avec le mot qui est un petit angle, une poutre, bien sûr, c'est un conflit d'élévation. Mais un angle, sauf un poutre de redressement, je vais me dire qu'on a une fondation. Ou les engrais, bien sûr, moi, j'ai relié aux aides les potons. Alors, les fonctions de bâtiment. Ah, ça fait. C'est la suite de la chambre. C'est bon. حاولوا ند قناتي بالزربه داكور يمكن الصوت واش رجع ولا ما رجعش ما عرفتش الصوت رجع مزيان ولا باقي تيتقطع حاولوا جاوبوني مزيان استاذ مزيان استاذ كتسمعني كتسمعوني ولا والو استاذ كنسمعك يلا سير برافو مهم انا حاولت شرحت هذا الدرس بالزربه داكوغ حيت كنت نقلب لكم على دي زيكزيرسيس وما لقيتش بلاتي نشوف لكم هنا كنت نقلب لكم على دي زيكزيرسيس كور ميتري دي سان باتيمون اكزامون نشوف هنا اكزامون كونترول مات بيت ار دي ام شوف لي ار دي ام لا entre les mains, je trouve. Par exemple, calculer les lignes, ça veut dire qu'elle est. Les lamelles, les protons, les vêtements existent en compris 128, différents types. Les gens sont en dialogue. Si vous voulez, attendez, je trouve. L'examen en technologie, non, je vais vous donner le bâtiment. ADM, suivant, différents, les appuis, 15. Transformer, donc en tout cas le tiroir au panneau, contrôle et tech,
ما عرفتش شنو هما ديال ار دي ام والله ما عرفتش الكونية كونيسونس ار دي ام زعما ار دي ام شفنا تكنولوجي نوت ما عرفتش فينا واحد في شي في بزاف ديال لي كونترول ما عرفتش فين كلاسيتو كونترول شوفوا هذه غنخرجوها الو تبع معايا هذه نشوفوا واش نفهموها دغيا شوفوا التمرين هذا عاوتاني تحط غنزيد نقربو قالك هنايا تبع معايا هذا الاكزرسيس كونترول قالك هنا سوا انبوت حاولوا ديروا الشرطه حداكم input N4 posé sur du zapi simple. Yes. On dit de la poutre posée sur du zapi simple. La longueur, dit, elle a dit 4 mètres. La longueur, la largeur et la hauteur, c'est la tienne. Donc on dit 4 mètres. Pour la section, dit, elle est la tienne. La hauteur, c'est la tienne. Sur la question, les charges permanentes réparties sur toute la longueur de la poutre. Il y a une charge répartie Q1 et Q. On a calculé les charges G et les charges d'exploitation Q. Et déterminer Q. C'est la question que je vais dire là. De calculer les charges G et Q. Je n'ai pas calculé la réaction, Q, donc, je n'ai pas de qui veut calculer la question. C'est une belle gira, ben non. Q, ça y est, ben non. Q, ben non. Elle a certaine question. Alors, les charges d'exploitation, la terrasse accessible, atteint, non. On m'a atteint, non. عطيك 5 كيلو نيوتن شوف دابا نعاود لكم بلاش تبع معايا باش نعاود لكم الاكزيسيون شوف كيفاش غنجاوبو لك قال لك توا من فوت كتبقى بحال كتزومي لا دابا بلاش انا ندير لها راه التليفون عينات شي تيغيني شي تيغيني والله الا عييت انا كيبان دابا مزيان ياك Tu veux un soit une poutre N posée sur des appuis simples. Tu veux mettre l'exercice en train de se faire. La longueur de la 40 mètres ou la largeur, bien sûr, la section de la 40 mètres, la charge permanente plus répartie sur toute la longueur de la poutre. Schéma. Un schéma. Tout le monde a un schéma. Attends, on est réparti. A et B, B ou H. Calculer les charges permanentes G et les charges d'exploitation Q. Et déterminer Q, Q long. C'est la question 1. Il y a une relation ici. Il y a une que la charge d'exploitation de terrasse inaccessible 5 kN par mètre carré. On dit le béton armé 25 kN par mètre cube. On dit Q, c'est 1,35G plus 1,5Q. Qui va se le job. Et là, les charges d'exploitation, G, c'est chauffe, on dit la section du tôl. Donc, il y a un G. On dit tôl. هنا كيفاش غادي نجاوب هنا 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 يسهل باش نلقى جي غادي نجي هنا تبعوا معايا نجي هنا غادي ندير جي جي شنو كتساوي هي جي جي شنو كتساوي كتساوي هي سي لو فوليوم لو فوليوم فوا فوا دي اكس فوا ثانية سي لو فوليوم فوا لو بوا بروبر لو بوا ديال البيتون ارمي لو بوا بروبر شنو كتساوي شنو هو لو فوليوم هنايا Le volume, ou quoi? Je vais faire le volume. C'est 4 mètres. 4 mètres. Un drapeau en bas, fait 30 fois 20. 0,20. D'accord? On va dire 4 mètres fois 0,30 fois 0,40. Si, attends, 0,30, 0,40. 0,30, 0,40. Et là, je vais le faire. Le volume. C'est le volume. C'est le volume. C'est le volume. C'est le volume. La poutre. ولكن هنا كنساش باش نبدا شارج كنضرفاش في البوا بروبر ديال البيتون ارمي اللي هو 25 كيلو نيوتن بار متر كيوب انا كنجي كندير فوا 25 كندير تساوي سي بون غنحسبوها حاولوا تحسبوها معايا حاولوا تحسبوها معايا دونك غنديرو كالكولاتريس شنو غنديرو هنا غادي نديرو 4 فوا 0.3 بيان سور فوا 0.4 فوا 25 عطاتني 12
واش تقاي تدوز انا عطاتني 12 نورمالمون كيلو نيوتن واش 12 كيلو نيوتن اشوا جاوبتونيش ما حسبتوهاش هي هذيك أستاذ هي هذيك زين فوالا شي دابا الجي الجي كو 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 شنو كتساوي كي شنو كنا قلنا نقلبوا على لا سيرفاس لا سيرفاس ديال ديك لابارتي هنايا ما عاطيني والو هنا عاطيني عاطيني لا بوتخ بوحدة عاطيني بوتخ هاي هاد لا بوتخ هادي شنو هي لا سيرفاس ديالها شنو الفوق ديالها هنايا هو هاد لابارتي يعني ليزاج هو هاد لابارتي هادي هي الجي هادي هي كو ديالها هي هاد لابارتي دونك هنايا شحال فيها هنايا شحال عندي فيها فيها 30 30 علاش على على الطول عاطيني هو عاطيني ليكسبلوطاسيون بار متر كاري هي بار متر كاري هي حنا شنو نحسبو نحسبو كو ياك بار متر لينيير دونك باش نشوف خصنا نلقاو هنايا نحيدو الطول سمحوا لي هنا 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 نحيدو الضرب عالي خصنا نلقاو حتى نحسبو لابوطخ غادي نلقاو هنا باش نلقاو ماشي 12 سمحوا لي عاودو عاودو خصنا نقسمو 12 على 4 اولا نخليوها هانتوما حيت خصنا نلقاو متر لينيير حتى نسمو لابوطخ شحال كانت تما 4 متر نخليوها نخليو ديك الربعة لكن هنايا من بعد نلقاو الجي بمتر لينيير كيلو نيوتن غنديرو تساوي غنديرو باش تلقاو متر لينيير غنديرو 12 مقسومة نورمالمون على 4 تساوي ليا هي 3 3 تساوي هنا 3 علاش 3 3 كيلو نيوتن باغ متر لينيير ام بار متر بار متر حيت كنحسبو لا بودر سي بون تلقاو بار متر هنا غنمشيو حيت تلقاو كو كو تلقاوها بمتر ليني هاهي بمتر ليني كنحسبو الجي كيفاش غنحسبو الجي كيفاش نحسبو كو غنشوفو حنا قلنا عاد عين هاد لابارتي 30 غنشدو حنايا هاديك الجي كتساوي هي 0.30 غير سو عين هاديك الوجه 0.30 فوا شاطوني هما لا شارج شاطوني لا شارج نمشيو نشوفو لا شارج شحال فوا يبا يا جماعة ندوخكم شوية الزرب خمسة هي خمسة كيلو نيوتن بار متر كاري خمسة هي عطاوني خمسة عطاوني هنا خمسة خاصني يبقى لي المتر نضربو بجهة وحدة عندنا خمسة ألو هنا غادي نضربو و سانك نديرو إيكال تساوي تكافيت غادي نديرو هنايا فوا شوية في بحث الزرب دونك عندي زيرو تخوا فوا و سانك دونك فوا عندي 1.5 عطاتني 1.5 واش سي لا 5 كيلو نيوتن كيلو نيوتن بار بار متر بار متر سي بون دونك حنا لقيت لقيت جي لقيت جي او كو سي بون دونك تيقول لك هنايا خاصك تلقى لي كو شنو عطاونا كو هي عطاوني هادي هادي كالكولي كوبي نعاودو نحطو هنا بولي نعاودوها نعاودو هنا جي باش بثلاثة نعاودو جي بثلاثة نعاودو هنا كي باش 1.5 سي بون ونديرو إيكال نحسب دابا هاد ندير نمشي للكالكيلاتريس ندير هنا فوا ندير 1.35 فوا كتعطيني 4.05 هنا 4.05 زائد عشان ندير الكالكيلاتريس هادي عندي 1.25 شوف هي هذيك 36 كيلو نيوتن بار متر كيلو نيوتن بار متر سي بون فهمتوا هادي ما فهمتوهاش
Alors, on doit la partie, on doit. هذه اللي حاولت يا نسرت عليكم انا كان نسرت عليكم في الواتساب هذه ثانيكم شي ما تهيا نصورهم لكم نسرتهم لكم لكم دابا خذوا معايا هاد لابارتي هادي انا نصور لكم التمرين ونسرت عليكم خذوا هاد لابارتي أو الاسكاني هو خاصكم تعرفون الجواب ديال التمرين قبل التحل باش كتخدم كتخدم ان اكزرسيس الزربة يلا فين تحط استاذ راه غادي دوزو دي كونترول ما عرفتش انا كيفاش غندوزو لي كونترول ولكن غندوزوهم داكور كون ضروري ندوزو لي كونترول ما عرفتش انا واش نسيفطو كوم بار ميل ولا باقي ماشي كاع ماشيش من راسو ندوزو ضروري خصنا ندوزو باش تسالي ولد العام راه قربنا نساليو راه اون اليوم شحال اليوم واحد شهر سبعة خصكم تقربو تسالي يلا ما كنجوش غندوزو ما عنديش مشكل انا ماشي انا تنديسيدي فهمتي هو خص انا تنبريباريكم انا والله ما عرفت ما هضرت ما ما عرفتش شنو ما عرفتش شنو وقع يلا شحال هادي ما كاينش واحد ما مشيتش يلا سي بون خديت هاد لابارتي المهم هنايا سواء كتضرب هاد الربعة الطول نيجليجي هاد الربعة هنا أو لا مكتضربش كتضرب في لاسيكسيون في 25 كتعطيك بالمتر لينيير يلا الوغ زيدو ارجعو معايا هنا واش باقيين بعدا واش تسمعوني ولا مشيتو مشات فاطمة مشات سعيد خرج فاطمة مابقاتي معايا خديتي ديك لابارتي اه دابا واخا مزيان الوغ هنايا قالك هنايا كالكولي حنا طحنا على الاولى هنا قالك هنايا كالكولي الرياكسيون سور زابي ا بي سي كيلون كتساوي 34.5 05 دابا حنا ما ناخذوش هادي ناخذو هادي شنو عندنا هنايا عندنا 36 واخا نحيدو هاد الربع صغيرة نديرو حنا الموضي في هادي يعني ميجا لا تما 36 هنايا 6 ويقول 30 هنايا قالك كيفاش غنكتبو نحسبو لي رياكسيون سور لي زابي هنايا سهلة لي زابي نديرو كيو ال كاري سور 8 سور 2 كيو ال لا كيو ال سور 2 بالنسبة لا كيستيون 2 هنا لي زابي نديرو بيان سور ار ا ياك ار ا تساوي ار لا ار بي لا ار بي كتساوي واش كتساوي ليا كتساوي هي كيو هادي سي سال كيو ال سور دو سور دو شنو كنا حسبنا البارح سي بون كيو ال سور دو دونك هنايا الكيو سي 6.30 فوا فوا ال هي شحال ال هي la longueur de la ligne est 4 mètres, 4, ainsi qu'à même somme à la ligne, elle est 2, divisé par 2. C'est bon? Divisé par 2. Donc, Q, il y a 10 lettres, fois S sur 2. C'est ça, oui. C'est bon.
telle qu'électrice. Q, je n'ai Q, il y a 6. Il y a 6. اللي بغيتي نعطيك هذا تتوجديه سيفطولك لا قلت كده غادي تعرف دمو انايا من بعد ما غاديش نشوف ها تعال يلا سير يلا يلا ندمج لا والله ما عنديش انا ما كرهتش انا ما كرهتش نعطيكم التمارين تخدموا والله بغيتكم تخدموا فهمتي وانا قلتها لك ديك النهار قلت لك صيفط لينا ليكزيرسيس والو مبرزط والله مبرزط مبرزط ما بغيتش على خاطره وانا مبرزط انا والله لا مبرزط المهم ماشي مشكل الوغ هنايا كالكولي قال لك لي فورس كونسون تي اكس تي اكس حسبناها البارح شنو هي تي اكس تي اكس هي كيو ال كاري سور دو وحده بوزيتيف وحده نيجاتيف هي في ا في ا و في بي صافي سهله داكور صافي هي هذه وحده هي هذه هذه عرفتي اش غادير يا استاذ اه كيف لي ليكزيرسيس خليني نخدمو راسي اه صافي انت دابا هضرتي انت شوف باش نصورو يلا انا نصوروك دابا ونصيفطو صافي غنساليو هاد لونجيستغمون هذا ونصيفطو صافي صور ليا وانا غادي نخدمو يلا خدمي يلا